আমার প্রিয় আজহারি সাহেব মিজানুর রহমান আজহারি সাহেব, ওনাকে অনেক মহব্বত করি এবং করব, আল্লাহর জন্য ভালোবাসি। তো হজরতকে আমি আবারও কিছু কথা বলছি আজকে আপনাকে। আইয়ুহা শেখুল মাহবুব, মাযা বাদাতা ওয়া মাযা তুরিদ? আতুরিদু আন তাশিআল ফিতনাতু ফিল মুসলিমিনা আও ফিল লাযিনা আমানু? أتريد أن تظهر الفتنة؟ أتريد أن يتفرق المسلمون؟ قد كنت عرضت إليك قبل أسبوع أن لا تفتي في أي مسألة، ولكنك أعدت فعلك الذي فعلت قبل أسبوع. إيش هذا؟ ألا تترك عادتك هذه؟ بفضل الله اترك هذه العادة، بفضل الله اترك هذه العادة. لعلك أردت أن تقوم وتبقى وتثبت على خطئك الذي تخطئ مرة بعد مرة. لماذا تفعل هكذا؟ أتعلم من هو الإمام مالك رحمه الله؟ سئل الإمام مالك رحمه الله عن مسائل كثيرة فقال لا أدري لا أدري لا أدري. وسئل الإمام أحمد رحمه الله عن مسائل كثيرة فقال لا أدري لا أدري لا أدري. وقال الإمام مالك رحمه الله الذي أراد أن يفتي أو الذي يريد أن يفتي فعليه أن يعرض نفسه على الجنة والنار. أيها الشيخ المحبوب، أتعلم من هم أصحاب الأعمال الشاقة؟ ماذا فهمت من هذه الآية وعلى الذين يطيقونه فدية طعام مسكين؟ ماذا قال وماذا قلت؟ ماذا أفهم الله وماذا فهمت وأفهمت؟ إن فهمك وإفهامك ليس بصحيحين بل هما مضلان. وأطباعك الجهال يصدقون بما تقول ويعملون بما يعلمون منك وإن كنت مخطئا، ويظنون أنك لا تستطيع أن تخطئ أبدا. إيش هذا؟ ألا تخطئ؟ أما أخطأت مرة بعد مرة؟ هم يظنون أنك لا تستطيع أن تخطئ ويقولون إنك على الحق وإن كنت مخطئا. بفضل الله اترك عادتك هذه. I just want to say you have to change your habit. You have to change. I like you from the core of my heart, never, still now. بفضل الله اترك عادتك هذه، اترك عادتك هذه. أتعرف من متبوعك ومن تابعك أو من متبوعوك ومن تابعوك؟ أولا عليك أن تعرف وتعلم هذا بفضل الله. أنا أعيد هذا الكلام. إن تفتي أولا اقرأ قبل أن تفتيه. إن تفتي تقرأ قبل أن تفتيه. بالاختتام أدعو الله لك بعد أن أصلي 5 صلوات وأرجو منك الدعاء، وأعترف بهذا أني أكبر منك سنا ولكني أصغر منك علما وعملا، فإنك عالم مشهور كبير وفقك الله سبحانه وتعالى. آمين يا رب العالمين. প্রিয় মুসলমান ভাইয়েরা, আমার প্রিয় আজহারি সাহেবকে আমি আবার কিছু আন্তরিক কথা বলেছি। এটা আমার সাথে ওনার কথা গত সপ্তাহে হয়েছে, এই সপ্তাহে হলো। এটা আমার আর ওনার কথা, এই কথাও আপনাদের বুঝার কোনো প্রয়োজন নেই। তবে অনেক মাদ্রাসার ছাত্র আছে, উস্তাদ আছে, আলিয়া মাদ্রাসা হোক, কবি মাদ্রাসা হোক, তারা আলহামদুলিল্লাহ ব্যাপারটা বুঝে। এবং গত সপ্তাহে আলোচনার পর বিশেষ করে ফেসবুকে প্রচুর মানুষ এটা দেখেছে এবং তারা বলেছে যে এইভাবে বললে ঠিক আছে। তো এই জন্য এইভাবে বললাম। আল্লাহ আমাদেরকে আমল করার তৌফিক দান করেন।